салом алейкум тамошобинони азиз, мухлисони бисёр иззатманд ва салом ба мардуми шарифи Тоҷикистон. Салом ба ҳамаи он бародарону хоҳарону азизоне ки берун аз ватан ҳастанд, дар муҳоҷират ҳастанд. хоб инак боз барномаи навбатии майдони ҳунар аст ва имрӯз дар барномаи мо як бонуи зебо, як бонуе ки имрӯзҳо дар сомонаҳои интернетӣ бисёр барномаи зебо ҳам доранд ва шинохта ҳам ҳастанд. ин бонуи азиз Ноз ҳастанд. خوش آمدن به برنامه میدان هنر. سلامت باشه ناز جان. چون هر یک مهمونی که به برنامه میدان هنر در این برنامه وارد می شود، پیش از آن باید دلی قوی داشته باشد، قلبی قوی داشته باشد، ترسون نباشد و هم در برنامه ما بخندد، هم بگرید و هم کم کم هراس کند. یعنی که این شو برنامه است، این باز توفه ها دارد. یک سوال اولین من همین است که برنامه میدان هنر رو تماشا میکنی؟ تماشا کرده ای؟ یک تاشا قطیفه تماشا کرده بودم بعد با قطی جانون. خیلی که حاجت به شناس کردن این برنامه برای شما نیست، چون که اگر تماشا کرده باشین الکی از رفتی برنامه، یعنی که از رفتن برنامه و از چند سوال دارد و چی دارد شما شناس هستین. خب بار دیگر خوش آمدید. خب اینک کوتاهک یک لحظه خودتون رو برای تماشابین باز نزدیکتر شناس میکردید. ما مهرناز نمیدونم چی بگم. 41 ساله؟ 21 ساله؟ 22. 22 ساله جانون کلانیه؟ جانونم 22. بله چراش گرفتی از سال؟ بله رفته. مرحبا. ما مهرناز 22 ساله در دانشگاه آموزگاری به نام صدرالدین عینی در بخش 4 میخوانم. بلاگر. بهترین. خب انا ببینید که برای تماشابینا گفتیم و خودی من نفهمیدم که نازی مهربان عزیزی ما مهرناز نام داشتن. خب سلامت باشید. اینک برنامه آغاز شد. میگذاریم به قسم اولی برنامه. در قسم اولی برنامه ما اومده است که لحظه از حیات خود، یعنی که از حیات نمی مهرناز نقل کوتاه که شوق‌آور خنده‌آور باشد که تماشابین ما بداند که در دوره کودکی یا اوانی کودکی یا حالا باشد چی سرگذشتی خنده‌آور داشته است. کو لحظه بسیار درستی گپ در فکرم نمیاد کدامش بگم. خیلی شما یک لحظه خنده‌آوری بهترین شو نقل کنین که اقلا هم قسمت یکم یک 10 خال گیرین. کم در فکر کردن در کار. مایلش. خب مرحمت. با فکرم که خنده‌آورم نیست. به هر حال وقتی بعد از صنف نهی ما کالج در آمده بودم. کالج دوزندگی نامش دوزندگی بود، نه که ما پروگرامیستی میخوندیم. بعد دروازه را محکم میکردن. اونجا راستی که خیلی چه بگم کم تر سرهوی بودیم در اونجا. بعد دروازه را محکم میکردن. بعد کنجی ریشوتکه یا تای خیلی یا ریشوتکه شکستگی بود. خب بعد یادگانه داشتم. پس انا اونجا ایامو ریشوتکه هم تو کمونه هم اونجا میبرمد ای درس باید ریشوتکه کتی. خب ای درس میگرفته میرفته بیرون میگرفته نه؟ بسیار سرگذشت خوب. اگر با فکرم که جانون قطعی تو در همون کالجی دوزندگی میخوان اون نمیخنجیده حتما. سلامت باشی رحمت. تشکر زیاد. اینک از قسمت یکمی برنامه ما با یک نقل زیبا، یعنی الان ما شناس شدیم که نازجان مهربان ما در دوره های درسخوانیش میگریخته است. خب و قسم دومی برنامه این از گفتن لطیفه عبارت است. ما خواهش میکردیم یک لطیفه زیبا از جانب همین گلدختر زیبا. ما لطیفه دان نیستم، نه که یا افندی نقل میکنم. همین افندی هم در لطیفه داخل میشه. این شعرخوانی در شعرخوانی داخل میشه. نه چندان خیلی خنده‌آوره. خب نه که خیلی به سنزور هم کمیشه خنده‌آوری. افندی روسیه میروه. بعد در اونجا هم بینای خشرو را میبینه. بعد قطعی جورش یا جورای روس داشته. میروه بعد یا بینای خشرو را میبینه. با هم جورای روس را میپرسه میگه ایره کی ساخته؟ با هم میگه نیزنو. با میره با یا بینای دیگه خشرو را میبینه. با میگن ایره کی ساخته؟ میگه نیزنو. میگه نیزنو کسی بوده آدم بزرگ بوده. میگه بینای خشرو میساخته. میگه بعد یا با
в общем бо мера бо чизи дигара мебина баъд ира мепурса мега ки сохта мега не знаю мегаи баъд ҷураша мепурса мега ки ма ҳамун қишлоқ бурем агар хонаҳоро чапак нем не знаю меасосшон мекна мега не знаю ба мегао аниқ мекна ба мерава қишлоқ мега ҳамара мега ки хонаҳотона чапак нен не знаю мия ҳамаша айсар хушрӯ чанд этажа соз мекна хонаҳои хушрӯ мекна баъд ҳама хонаҳошона чапа мекунанд баъд обратно Россия мерава баъд як ҷода маърака гузаштестай касе гузаштае динё ба ҷураша мепурса мега и кия мега не знаю ба меғалта сарша да замино мезана ба мега что с тобой ба мега ки не знаю мурдо хуҷа ҳама қишлоқа чапа када мега чико мекунӣ анаҷа ҳатман ман намедонам ки коргардани мо дар инҷа ханда мемона ё намемона не знаю неки зур буд беҳтарин буд хоб раҳмат акнун мегзарем ба қисми чистонҳо яъне ки қисмати сеюми барномаи мо и чистонҳо аст ман як чистона ки бисёр зебо барои шумо мегӯям шумо ҳамин чистона меёбед агар наёфтен хай бад бо дигарша мегӯем мешавад хоб дар об ҳаргиз намешавад тар ҳеҷ намегирад дар оташи дар пой мегузорад бо кас баробар дар об соя офарин як ҳадсак монда мешавад ҳатман дар ин ҷо на даст дораду на по ба сараш меравад роҳ умри дарози худро дар раҳ мекунад кӯтоҳ ба сараш меравад роҳ на даст дораду на по ранги ма худу дасту по надорад ба сараш меравад роҳ умри дарози худро дар раҳ мекунад кӯтоҳ ҷоруб ҷоруб не ҷоруб хай камтарак наздиктар омада кане ки ҷоруб бихеле нест ҷоруб ба мерӯи баи қаш мемона ки бо ва тамом мешавад ӯ тамом мешавад хай умри хича ҳамҷа қалам мошалло раҳмат як қарсаки дигар луб лунда ҳамчун замин дар рӯи сабза ғелон як худаш ба 10 нафар бозӣ дорад дар майдон туп ташаккур ана ҳамин қисмати барномаи моро ба яъне ки баҳои ноз 5 бо плюсаш ва мегзарем ба қисми тақлидҳо нозҷон ана ҳамин даруни анамо ваи гуфтагӣ ман дар даруни ҳамин факас биё ман ин тарафша меқапам ё ки худут ба анамин ин тарафша қап ки напара ҳар тараф ана инора ба уша бикафон намекафа асос дамуш накадаем яташ парид паридагиша мегирем не ки напарадагиша намегирем ёш дига да дастро дар ягон ҷои ман дурума чи не он аста хоб ана як донаш парид ин як донаам ҳаминҷа мемонем марамад анем пешда ина хелиш мекунем алик малик ина алдара шуд марҳамат кадомеша мегирем дар насибтон чизе бошад хоб дар насиби хонума нози зебо тақлид аз маймун ба тамоми ҳаракатҳояш марҳамат дар давраи кӯдакӣ ё калонид ягон бор боғи ҳайвонот рафтагӣ яъне зоопарк недавно контактни зоопарк рафта будем ҷая маймун доранд номуш тохай ана дидӣ ҳамун тохра нағз мешиносӣ хамана марамада ҳамун тоха иҷро кун оне ки спокойно мешинад дадани жвачка ҳамха жвачка хӯйда не значи бахра нишонтӣ ягон маймуне нишонтӣ ки маймун бо тамоми ҳаракатҳояш акун нагуфта ки тоха ором шитагия маймун бо тамоми ҳаракатҳояш мана метавонӣ бихезӣ мана анамақад пространство дорӣ яъне ки ҷои вай дорӣ мана ман суди шуморо ақиб мекунам марҳамат анон тараф рафтем овозшам бояд тақлид кунам ва баъд маймуни гунгадаг ҷудагӣ марҳамат ноз дар ниқоби маймун марҳамат намедонем чӣ хели тақлид кунем чӣ адхта сер кардӣ? Тамом?
این میمون هم یکم بار دیدم این رنگ یا زنکو میشن که خیلی در همه حیات هسته که مثلا که شپوش میکنه سر یکم کودک میادک با میشینه میخرن نمیخرن میشینه مادرش یه طرف میپرته میمونا میخرن میمونا میخرن اگه بگفت تو ما میمونی مردکشیم تو زنکیش نه کودکاشون هم بیشتر خیلی میکنن آها قبول تقلید بسیار ایرایشی خوب داشت از او رحمت برای سر تازه کردن میگذاریم با تزگویک قسمت پنجم برنامه ما تزگویک است حالا ما یک تزگویک میگویم شما اجرا میکنیم بانو یکان تزگویک خود میدونی؟ این رو ببین چه تزگویک زوره مولا سای محمودی شما چی مولا سای محموده کی؟ مولا سای محمودی ما ای مولا سای محمودی شما ده مولا سای محمود ترای بخون همین را بخون با تستره گو اگر ندانی اینجا من یک کرینوی وای دارم ده این خیلی شلگیرش دیگه علاکه یک تزگویک دارم با همون را میگی ها زیره بگو مولا سای محمودی شما مولا سای محمودی شما چی مولا سای محمود ای که مولا سای محمودی ما ای مولا سای محمودی شما ده مولا سای محمود تره بهترین انا که تزگویک کنشه مولا سای محمودی شما چی مولا سای محمود ای که مولا سای محمودی ما ای مولا سای محمودی شما ده مولا سای محمود تره تستره گو همون خطز میشه وا نه خیلی چوی از هفتاد موشه مولا سای محمودی شما چی مولا سای محمود ای که مولا سای محمودی ما ای مولا سای محمودی شما ده مولا سای محمود تره باز همون کم میشه دیگه نمیشه از یو یا بار دیگه کنی بیا کم ترک بلند که برو چه مولا سای محمودی شما چی مولا سای محمود ای که مولا سای محمودی ما چسبیده مولا سای محمودی شما چی مولا سای محمود ای که مولا با چسبیده خب ازی مولا سای محمودی شما چی مولا سای محمود ای که مولا سای محمودی ما مولا سای محمودی شما ده مولا سای محمود تره بهترین بسیار خوشروه لیکن حاضرم با اجرایش خوب نبودن دو برچسب سوم برده با آهسته را یعنی که همین تزگویک مقصد تز گفتن اما بیا یک تزگویکی وای داریم ده پاپولار داریم او را همین سرسری کوه میگردیدن که نه التماس چی با اجرایش خیلی کنی کلای چرا میگزی کوه خیلی هیچ گم نداره اما سرسری کوه دویدم کلای کوه گزیدم انا ببین عادی ترک تز میروانه که انا تزگویک کو رفتم سرسری کو دویدم کلای کو گزیدم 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 آفرین بهترین انا همین تزگویک تو در حقیقت بسیار خوش رو اجرا کردی تشکر زیاد خب خانم نازی مهربان شما در برنامه بسیار جدی اشتراک دارید کم ترک آزادترک شد ناز جان میلش من میدونم که تو یک برنامه جدی میبری بسیار زوره ها 5 سوال و 200 سومونه 50 سومون خب انا اکنون حالا در قسمت ششم برنامه رسیدیم قسمت ششم برنامه ما هست یک قوطی سحرناک و قسمت هفتم هست سوال ها قسمت هشتم خوردن یک میوه میشود اینک آماده میشویم قوطی سحرناک را به نزد خانم ناز میاریم تماشاچیان عزیز اینک قسمت ششم برنامه ما است یعنی که در خانم زیبا بانوی زیبا من الکی در هیجان اومدم من نمیدونم این بانو بسیار با غیرت است دستان خود را میاندازن و احساس میکنن که در درون قوطی سحرناک ما چیست آماده هستید رفتیم مرحمت جنبید уже хапидимш ин морай зиндаи иш я та дига мурдагия да уҷа бо бубрормуш آفرین красавчик молодец فرصت анам که بخواب بعد همه یک کوری زور میسازی ایش موری رزینیای هیچ نیست دیگه اوی ناستا دانش باستگی ای بود چیم بوده به خدا آفرین کان تبزن دوستان عزیز برنامه میدان هنر دوام دارد ناز جان از غیرت و از شجاعت تو من در حقیقت در قائل شدم یعنی که سرپرستی دائمی برنامه ما این نقطه سودای عطرهای فرانسوی رومیسا است حتما
غیر بیرون از برنامه من از سپانسر خواهش میکنم که یک دوخی پیش برای شما تحفه کنن. تشکر برای غیرت. خب اینک میگذاریم به قسمت هفتم برنامه. این بود چند سوال ها میتیم، شما از ته دل به یگان دروغ به یگان محبت جواب میتین. خب سوال ها برای ناز. سوال یکم، سبب چیست که شما خانم زیبا رپر شدین؟ سببش ذوقه. ای اویله ما نمیدونم چی باکی اما همین چیز در ذوق دارن و چند قافیه کنیده و چند وقت شده شعر می نوشتن در جوانیشون. در مامامو اولی سر کردنم در کم کم قطعی می خوندک. بهترین. حضور شاید رپره؟ نه. خب. نه. یعنی که ذوق دارن؟ شاعره بودن شعر می نوشتن. ماشاءالله. حاضر می نویسن؟ نه وقت ندارن. کم بگو هم برنامه ما دیگه شعر بنویسن. رحمت. خب سوال دوم، برای ریبخانی اهل خانواده یعنی که زید نیستن. حالا که این سوال رو جواب گفتین زید نیستن، دوستداری همین چی هستن، نه دستگیری میکنن. خب حالا که این سوال دوم گفته گذاشتین. سوال سوم، اگر امکانیت باشد از همون مصرع هایی که ریب خوندین که یگان 2 مصرع و 4 مصرع یک زمزمه میکردین برای تماشابین ما. چی بخونم؟ امیرا بخون. رفتیم. Može یک روز میبینم تا може даже سینه میکنی خنده може ترده نه بخون باقا چیزه بود ما نگاه نکرده به یگان قینی آروم میشودی. اینا برای من خوند یا زی؟ اینا پیش خونده بودی. اینا پیش خونده. شب گذشتم و نمیگم خیر. بهتره. ناز باور کن دلم آوشید به خدا. همین روزی بارتان با فکرم که ریپ بسیارتر نظم میبینم با فاوی که گوش میکردم یکی دیگه اگه بطره گوش میکنم. سلامت باشی رحمت، تشکر برای اجرایش. خب در چند سالگی ریپ خونی را اولین ریپی که خوندی در چند سالگی بود؟ صنف 10 بودم. صنف 10. یعنی که اولین ریپ در صنف 10 کدام سرود بود به خاطرت هست؟ دایدم نیست راستی گپ. نیست نه؟ ما ممکن یگان 50 تا زیاد خونده باشم. اصلا هنرمندا وقتی که یگان چیز ایجاد میکنن مراتب اولین صحنه میبرن و مراتب اولین یگان سرود میخونن حتما در خاطرشون میمونن، یک در خاطرت نیست. بهترین برای که بعداً به خوشوش خوندگی افتن. بهترین. خب بغیر از ریپ خوانی باز چی هنر داری؟ برندگی راویگی میکنی؟ نه انا هنری دوزندگی تو یادرس شدی در قسم 4 بود سیم که تو یادرس شدی که من کالجی دوزندگی هم خوندگی ما اونجا پروگرامیست میخوندم. پروگرامیست خوندگی یعنی که دوزندگی دست نمیبیان. خیلی اگه دختر میتونه ماشینه قطعی نه. اقلا تو مرا دختر میتونی؟ سلامت باش. خب یک سوال دیگه میتیم بعد جنبستش میکنیم با خوردن یک میوه. خب یک برنامه داری 5 سوال 100 سومون است یا 10 سومون است؟ 5 سوال اول 100 سوم بود از 50 سوم شده بودجت رزالی. یعنی که یک برنامه همون 5 سوال و 50 سوم خیلی در همون سوال های همون را کی میکوه کی آماده میکنه؟ خودت طاقه خودت. آفرین چون که همین بسیار سوال های زیبا داره. یکم سوال نداری این برنامه ما دازبتی؟ سوال بودم تو؟ مایلش؟ نه فرق نداره لبوی چی را مثال میاره؟ لبوی چی را؟ این همی پرچم هست؟ این همی پرچم ای همی در شما بالان پرده میتونه؟ آه ای پرچم ده آه بالان پرده میتونه؟ چی بنه؟ چی خیلی؟ اینه زاتو پرچم نمی پرکو. سلامت باشه. سوال منطقی بود سوال آبش نمیخواد. بله سوال منطقی. چند نفری در سوال دادن نیفتم شما. چون که میدونی چی نوز جان من برنامه تو بسیار تماشا میکنم. من نمیدونم برای خوشروگی تو باشه برای حسنی تو باشه یا که برای بهترین سوادت باشه که من بسیار تماشا میکنم. خب اینک میگذاریم به قسمت 8 برنامه. این خوردن یک میوه است. در میوه ها چی را دوست می‌داری؟ اپلسین. اپلسین. اپلسین بنانا دوست می‌داری؟ نه. خب اپلسین سبزی را چی؟ سبزی رو داخل میشه؟ میوه نیست. خب یعنی که اپلسین.
خب یعنی که شما اپلسین دوست می‌دارین؟ خوشبختانه حال ما خواهش میکنیم از کارگردان های ما که به جای اپلسین یک تمند چی بیارن؟ لیمون بیارن. خب اجرایش لیمون خوردنش 15 ثانیه یعنی که در 15 ثانیه خوردن. اول پوست کنم ممکنه؟ یا او هم در وقتش داخل؟ نه پوست میکنی بعد. خانم زیبان ناز. انا شما که ماندارین دوست می‌دارید خوشبختانه در این استودیو ما حاضر امروز ماندارین نیست، اپلسین هم نیست. ما با جای همون لیمون آوردیم. ما یک شرط داریم. سیتروسی هم در همون داخل میشه و خواهری هم ما یا اپش میشه. یک شرط داریم ما. انا همین لیمون رو در 15 ثانیه باشه یا زیادتر میخورین فقط این خی خودتون رو ترش نمیکنید به مثل لیمون میشه با. برای که انا باید برد کنیم. مرا پوستش کنین. با راحت باشین. شکر بیارم. نه. به شکر میخورین. دختری شیرین ده باید شکر نخوره که؟ شما را یا سیکرت هم میگم. خب. من لیمون هم نغز میبینم. سیلیکون میخورم شب نه. برای همه شرطهای شما امروز پدما پادسترانی بودن. نه دوست دارم من پادسترانی کردم. نه که شما نمیدونستید. نه که من نمیدونستم که تو لیمون خیلی دوست می‌داری. دولین چی خله؟ دولین پاسه نکی. دولین پاسه؟ خیلی گرم پاس میکنه خیلی. خیلی گرم ندارم. بر روی دستم تا پیش کافی را میبرم تا با کافی میخوری با میخیزه جوشت میشه. یه پوست کنه دی خیلی خوردن تا که خدا میدوند. یا فاویک میگه که خدا کدام نیم ساعت میخوره. و فاویک اگر پولی خودش باشه یا خدا کدام نیم ساعت میخوره. نه ما. خیلی. ما را میگه. انا تیار؟ بنیاد شفا؟ قشبتون تو؟ نه برو. خب ما چهره شما را نگاه میکنیم که کنی ترش میشه یا نه؟ تماشابین عزیز اناکنون خانم زیبان ناز لیمون رو براحت میخورن میبینیم که کنی میجهش پایان میرود یا نمیرود من. کمارا نگو. دهان تو نوک شد. یه بچه شما لیمون آوردین یا یکم ماندارینه یه خبا مزهش خوردستی کمارا یه خشه؟ با فکر می کسی باید کرده چیز نه؟ خوش نه قشنگ میخورن برای سنجیدن لیمونه؟ برای سنجیدن چیه تو میتونی کنی؟ اونو تاو برا گوشتتون کامات شمودم از کارگردان خواهش میکنم که برای هم دختر یک قرصک زیبا مونده شود برای همجای برنامه. ناز جان تشکر به خدا. ما در حیاتم نبودیم. در حقیقت دختر شیرین هستی و همه شرط‌های برنامه ما رو بسیار زیبا اجرا کردن. حتما فراموش نمیکنیم که اسپانسر برنامه ما برای شما یک دوخی پیش تحفه میکند و اینک در اینجا فرآورد برنامه است. باور که حلالت بود نوش جانت بود. در فرآورد برنامه میخواستم که خانم زیبا ناز نازنین ما چیزی گفته باشم برای تماشابینان عزیز ما، برای همه دوستدارانی که دوست می‌دارند این برنامه رو و دوست می‌دارند ما و شما رو. مرحبا چی گفتنی هستید؟ پیش از همه گفتنیم تشکر زیاد برای تکلیفتان. سلامت باشید. نفرایی که ما را تماشا میکنند همه این مهنت همه چیزای ما برای اموای برای خرسندیشان و برای
روحشان بریده گرداندن مردم است. همه کوشش‌های ما برای شما، ما هم شما دستگیریاتان امیدواریم. خب تمنا داریم. بله. تمام. و تشکر میگویم برای دستگیری ها، لیکن فراموش نکنید که سامانه اینترنتی چی نام داشت سامانه؟ اینستاگرام در مهرناز 97 با کانال کشیدگی مهرناز отдельно نوشته بشه. کانال یوتیوب در اینجا ممکن منتجر بنویسش. آها، نه اینم بنویسم که سامانه اینترنتی خانم نازی مهربانی ما رو و اینچنین با کانال توقی تیوی پادپیس کردن فراموش نکنید. برای همه شما سربلندی خانوادگی رو تمنا داریم. سربلند خانواده باشید. تمام آرزوهایی که در قلب خود پرورش میکنید خداوند عملی زندگیش کند. خیر تا برنامه دیگر.